نقول لعالم عب Gospel Channel TV. ኢየሱስ መምለጢ لما أنت مملات كنا لنا إجزاء مسجن لما أنت مدحان كنا لنا إجزاء مسجن زود إبراهيم سي مدحان يجبؤيو نزابيت كأمدحان كنا الله خمس لنا إجزاء قال أباتي أبزقوا إيه مملات يخون زابير هوي أبزقوا إيه فتح كختم لتأنا بيسوس سمس اللي علهم زابير هوي لما أنت حدش نجارك تجبر نحنا زي تتقبنا إجزاء هوي بقيتها بيسوس سمسلتان أباتي نباروت كام مملات كخنول لمس اللي عليه نباروت كام دحان كخنول لمس اللي عليه حيل أملاق بزي مخلك على أما أكلنا يجلس بقيتها بيسوس سما آمين يسوس قيتها هاللويا زابير مملات لمادي زابير يمسجن سلازلو ما أنتي نكافولك على أملاق أب إيوب معرف حادة فقد شدشته زلوا كنا نبينا زابير يمسجن بوها مملات كنا لناي كم زيبل حدا ما عالت جنا كوني أتوم دك أملاخ مسيوم أبكد مجزاء بهير قومو سيطان كأما كلهم مسيه شعوك زابير نسيطان كابي مسي كابلو سيطان دما نمدري زيريان تمالالي سيان مساكو إلو نجزاء بهير ملسلو زابير كأن سيطان كم إياب غيرو نعملاخ زفره كاب كفو زرحق فتصم قنع أمدري البنمو نبارياي إيوسي أستبيل كايودو بلو سيطان كأن إجزابير ملسلو بلون إياب نعملاخ زفره بخوم أديو نسغا نؤو مسبيتو أبزوري أزلوون كل دو حاسير كايو أيو لخان نتاجبار إيدو باريخ كايو تريتو دمان مدر ملي أولو جناخي أبتجسك أنت زيك حيد كواس إيدكا زرق حكا دمو نتريتو نغلو تريتون حاسس أيتو بلون إلو ملسه شعوك زابير نسيت أنبل كيد اسكي كيد حانتس ناودا إيدكا أيت زرق حمبر زلو كله أب إيدكا هيبكا إنه بلو سيطان كا كابجت زابير وز يبلنا زابير يمسجن يسوس قويتاي لما أنتي نكافلونا زابير قال زابير حلاوينا يزبلي زابير أبهزبو حلاوي زابير يمسجن زابير نهزبو بقصر حوي قصر أملاخي سلازي زابير يمسجن كاب معالتات حدا معالتي أبسمات أخيبا خوينو أتوم دك أملاخ ملاخت أملاخ بملؤهم نابك زابير تأكيبهم أما أكلهم كأ سيطان مسؤوم مسيو زابير نسيطان حدا حطو حاتيتوه أبيت أنيحكا كابي كمسي خايلوه السخا خايلوه أنا نمدري زيريان كوليليان مسعو كيلوه أمو نيوب باري يصير إخايودو كم إيوب باري يزبله فتسوم كنو كابكفو كل خازر حقه سبيل بنمو نيوب باري يصير إخايودو إلو زابير حاتيتوه سيطان كم زيلوه نكزابير إيوب سي نكزابير زفر هوس بخوم أديو نسخادو نعو مسبيتون أبزري إزولو كل طريتون كليل كايو أيول لخان حجن دم محلو خاخابو آيت العلن كما يجيرو خمس حدك عقدك خمس حدك كتريو يخايلوه شعوك زابير يلوه بل نلوب سطر حدا آيتن كفنبر حجي أب إيدكا هبكا له كيدلوه بحانت جزيها سيطان مسيو ندقو ننسسو نزلوا وكله بحانت جزيها بعد ما خلنا إن مالتي سلازي أبزي قال ككافلكم زلوا خنتا إنتلكمني
ንስኻ ንኡ ምስ ቤቱ ኣብ ዙርኡ ዘለዎ ንኹሉ እንዳ ሓፂርካዮ ኣይለኻን ተግባር ኢዱ ባሪኽካዮ ጥሪቱ ድማ ንምድሪ መሊእዎ ኣሎ ኢልዎ ስለዚህ እግዚአብሔር ይመስገን ሰይጣን ንዓና ንኸጥፋአና ሓንቲ ደቂቕ ክወስደሉ ኣይክእልን ዝገርመኩም ግን እግዚአብሔር ንዓና ብብዙሕ ምሕረት ብብዙሕ ሓይሊ ናይ እግዚአብሔር ስለ ዝተኸለልና ሰይጣን ዘይረኸበና ሓደ ሰብ ሓደ ግራት ክሰርሕ እንተዳ ኮይኑ ወይ እውን ሓንቲ መሬት እኽሊ ዘራእቲ ክትፈሪ እንተ ኮይና እንታይ ኢኻ ትገብር መሲልኩም ሓላዊ ኢኻ ነታ ምድሪ ትገብረላ ኣብ ሃገረ ሰብ ስለ ዝዓበና ዝዝራእ ምድሪ ኣሎ ንኸብቲ ዝግደፍ ምድሪ ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ ዝዝራእ ምድሪ እንታይ ዝግበር ተዳኢልኩም ቀዳማይ ሓደ ሓላዊ ይቆመሉ ካልኣይ ከዓ ነቲ ምድሪ እንታይ ትገብሮ ተሓጽሮ ብሓጽሩ ጌርካ ከብቲ ኣትየን ነቲ ምድሪ መታን ካይባ ድሞ እንታይ ትገብሮ ሓጽሩ ተሓጽሮ ሽዑ ሓጽሩ ምስ ሓጸርካዮ ተሓላዊ ኣብኡ ትሸይም ማለት እግዚአብሔር ይመስገን እንታይ ክኸውን እንተልኩም እታ ምድሪ ከም ዝግባእ ክትፈሪ ፍርኣ ክትህብ ክትዕምብብ እንተ ደኣ ኮይና ሓጽሩ የድልያ እዩ ስለዚ እግዚአብሔር ይመስገን ኢዮብ ካብዞም ኣብ ምድሪ ዘለዉ ሰባት ስቕ ኢሉ ዝፈሪ ዘሎ ስቕ ኢሉ ኣይኮነን ናይ እግዚአብሔር ሓለዋ ዝበዝሓሉ ናይ እግዚአብሔር ሓጹር ኣብ ዙርኡ ዘሎ ሰብ እዩ ስለዚ ሰይጣን ምስ ረኣዮ ኢዮብ ብኸምኡ ይኮነን ዝፈርሓካ ዘሎ ንስኻ እንታይ ጌርካዮ ኣለኻ ሓፂርካዮ ኣይለኻ ኢልዎ ስለዚ እግዚአብሔር ይመስገን ብሓቂ ኢዮብ ንእግዚአብሔር ዝፈርሕ ሰብኣይ ነይሩ ወላብቲ መጀመርታ ኣብ ምድሪ እፅ ኢዮብ ዝበሃል ሰብኣይ ነበረ ይብል ካብ ኩሉ ክፉእ ዝረሓቐ ፍጹም ቁኑዕን ኣምላኽ ዝፈርህ ከዓ ዝነበረ ኢሉ ይጅምር ማለት እዩ ስለዚ እዚ ሰብኣይ ዚና ኣምላኽ ይፈርህ ነይሩ ኣምላኽ ከዓ ነቶም ዝፈርህዎ እንታይ ይገብሮም እዩ ይሕልዎም እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ እግዚአብሔር ይመስገን ኣብዚ እንሪኦ እንተ ደኣ ኮይኑ እግዚአብሔር ብኢዮብ ክምካሕ ከሎ ኢና ንርኢ እግዚአብሔር ሲ ኣብ ምድሪ ካብ ዘለዉ ሰባት ከም ኢዮብ ባርያ ገይሩ ንኣምላኽ ዝፈርህ ኣሎ ድይልዎ ካብ ዝገርመኩም ኣብዛ ምድሪ ዝወደቐት ምድሪ ብሰባት ክትምካሕ ኣይትኽእልን ኢኻ እግዚአብሔር ግን ኩሉ ዝፈልጥ ኣምላኽ እዩ ከም ኢዮብ ባርያ ገይሩ ካብ ክፉእ ኩሉ ዝረሓቐ ቁኑዕ ፍጹም ብጽድቂ ዝማለሲ ኣብ ምድሪ ኩሉ የልበን እሞ ንኢዮብ ባርያይሲ ርኢኻዮ ዶ ኢልዎ ሰይጣን ከኣስ ወሪአዮ ዝገርም ኢዮብ ደኣ ንኣምላኽ ዝፈርሕ ሰብ እንዲ ኣይብልን ሞይቱ ድዩ ካልእ ነገር እዩ ዘምፅእ ሰይጣን ኩሉ ግዜ ኤገነስ ናይቲ ሓሳብ እዩ ዘምፅኣልካ ኢዮብ እሞ ብኸምኡ ድዩ ዝፈርሓካ ዘሎ ንስኻ ንኢዮብ እንታይ ጌርካዮ ኣለኻ ንኹሉ ጥሪቱን ናብርኡን ህይወቱን እንታይ ጌርካዮ ኣለኻ ሓፂርካዮ ኣለኻ ስለዚ ዝፈርሓካ ዘሎ እምበር ነታ ሓጹር እተልዕላ መዓልቲ ኢዮብ ንዓኻ ኣይፈርሓካን ኢልዎ በልሕራይ ክትርኢ ኢኻ ኢዮብ ከም ዝፈርሓኒ ኣነ ይፈልጥ እየ ንነፍሱ ጥራሕ ኣይሃሰሳይ ትበሎ እምበር ንኹሉ እንታይ ግበሮ ሃሰስ በሎ ኢሉ ምፅእ ኢሉ ሰይጣን ብሓንቲ ግዜ ምስ ኣባደቦም ኢዮብ ዝገበራ ስራሕ እንታይ ኣንቲ ኢልኩም እግዚአብሔር ሃበ እግዚአብሔር ከዓ ወሰደ ስም እግዚአብሔር ይባረኽ ኢሉ ኢዮብ ካብ ኣፉ ሕማቕ ዘረባ ኣይውፀን ይብለና እና እግዚአብሔር ይመስገን ሓደ ግዜ ንሕና ብዓይኒ እንሪኦ ነገር ኣሎ እግዚአብሔር ግን ልብን ኮላሊትን ዝምርምር ኣምላኽ እዩ ሰብ ነታ ኣቂድምኡ ዘሎ እዩ ዝርኢ እግዚአብሔር ግን ናይ ልቢ ዝፈልጥ ኣምላኽ እግዚአብሔር ይመስገን ስለዚ እዚ ኢዮብ ዝበሃል ሰብኣይ ኣብ ህይወቱ ኣዝዩ ብዙሕ ስቃይ ዘሕለፈ ሰብ እዩ ስቃዩ ኣዝዩ ዝመረረ ሰብ እዩ ወዮ ትካዘይ እንተ ዝምዘን ስቃይሲ እንተ ዝምዘን ኣነሲ ሓፂን ደ ኣስራዚ ደ ከመይ ገይረ ክኽእሎ ይብሎም ነይሩ ነቶም ኣዕሩኽቱ ሓደ ግዜ ከዓ ንሕና ንሰባት ከነፀናንዕ መፂና ዝመሰለና ተዛሪብና ስብርብርብር ኣቢልና ኢና ንድርብዮም እቶም ኣዕሩኽቱ መፂኦምሲ ብጣዕሚኦም ከፀናንዕዎ ኢሎም ሓሲቦም ግን ብዓመፅን ከፀናንዕዎ ደልዮም ኢዮብ ንኣምላኽ ኣይፈራሕካን ካብ ኣምላኽ ርሒቕካ ኢኻ ረሲእ ስለ ዝኾንካ ኢኻ እግዚአብሔር እዚ ኩሉ ክፉእ ኣውሪድልካ ዘሎ ኢሎሞ ኣይ ረሲእነት ካባይ ይርሓቕ ኣነ ኣቂድሚ ኣምላኽ ቁኑዕ እግዚአብሔር ኣበይ እሞ እንተ ዝረኽቦ ምስኡ ፊት ንፊት እንተ ዝራኸብ
ما حاتتكو منسخ أنت مجبر لي مملس اللي نيرو أنا أكيد ما أملاك بقنا عنا إذا ما لسه الله خلوه إن كم أخروا ممكن مس أبيهم أب معرف إسراء إيوب زلوا بتعمل زجر مزربا تزاري بمولوك زي أبيهم مسجن إذن أنا خا أنت أيو تمرتنا أي صباح نجوه زي مثلاً عند تزاربنا سبات نسبرينا زي أبيهم مسجن قنت خك لا يكونه معرف إسراء خاكوس رحاله زجرم قالي إيوب عسرة قطر حاده كم زيلو دحرزي الفاز نعماوي كم زيلو ملسه أوكي دحرزي صفار نعماوي كم زيلو ملسه نزم اللاش كب حسابتي يدرغني من أنا أتعوشت أي زلو هيوت زلو يهوغني زنورني مجنحت سمعي منفس أمرقنا من لاش هبني كابت أنتي سب عم مدري كاب زنبر اللي تارسي عن حتصير حقوس اتحسم قصبة عين مخاندو أيتفلتني خا العلم ببالو أقوى ناب سماي أنت دايبه رؤسك سعد دبنا أنت بتصحى كم توت ساعات قدام نحواري تأفق وتم زرعيو أبي الله كبلو يوم كم حلمي يبرر أمه أيركبن كم رأي ليتي يبنن ندابلو يقصلك جا أبيري مسجن سلازي إزي سفرنا عماو أنت عايز بزلو دحرزي سفرنا عماو نزم اللاش كب حساباتي يدرغني تعوشت أي زلو يهوغني زنورا مجنحت سمعي منفس أمرقنا ملاش يبني كابت انتسب عم مدر كاب زنبر اللي تارسي عن حتصير حقوس حسومات كقصبة عين مخاندو عيتفلت أني خا إلوه سلازين إياب يمخرو يزلو يمعدو يزلو تعوشت أي زلو نجار سنتاي قبرلنا يدرغن له ملاش كب يهوت أن له سلازي لوه علل تارسي عن نقصبتيو علل تارسي عن حتصير حقوس أتم رسيان كقصبتي له سلازي أبن دعيب كم تفلتوا أزي عب حقوس زنبر بيتي لعل زبالة سبي جني له رسي سلازوان كا علل تخاك زعبي راح تصير وإزوله زلوا علل تا رسيان حتصير حقوس أتم رسيان كقصبت مخانو أتفلت إني خايلوه سلازي علل تخا مريء رسي عماتي بعمت سلازا أكب كايجن بحنت جزء علل تخان تاجرو باديمو دكها باديمم نبرها باديمو إذا رسي مخان كاي حجي تعوشت أيزلو كمل سال كاي يدرغن ليلو شو خمسي لوها أتلي علم بالو سجاب دبنات أكو أنت بتصحى كم توت ساعات قدامي وساعات مسحان كخميل خمس غير يهم لهم سلازي لعل يلكان يركع إخا سجاب دبنا بتصحى كإخا ناتكاز الناس سجاب مودعتا تسمعيو هابتها جنسها رسيها إلوه قبل على تحسكم من أمس هم رسي سب عمات سب دخل صدق خليو نابلي زاربوا مالتي سلازي كاب عفو قال تقبل نتمخرج أسمع عند نابلي زاربوا مالتي إلوه جنسو يبقن أنا فتصوم أيبدلكن أنا بق أبكن عنا إزلخ إلو صني عزق ما سبعي جن حدا جزية كم سب كنا تعطي خاتم عديها جن تخكل أي متصني أتي إجزاء أبيهر زوبلو إنه السحق مالتي إجزاء أبيهر المسكين سلازنا أبتاع عشران سلستن كأخوة صدقكم أقول لهم نبي إيوب عشران سلستن كاب فقد عصرت كبابسكي نسوقنا بينات من قد كم زغيد يفلت إيو يفتنني كم ورق خيني كوتس إيه أجاري أب أسرو حزن تتأنكن كم من قدي عيل جسان كابت إزاز كنافرو عايزبلكن كاب مسجبي أبليس أنق على أفو حله هو يبل
ስለዚህ እዞም ሰባት እዚኦም ብረሲእነት ምኽሪ ሂቦም ንስኻ ረሲእኻ ነገራት ካወላ ልዕል እንተበለኸም ውፅኣት ግዳም ብሓንቲ ግዜ ጠፊኡ ኢሎም ክምዕድዎ ምስ ደመሩ ዋ ኣብኡ ብዙሕ ከም ዝበለ ነገር ኣሎ ንሱ ይፈትነኒ ከም ሓዊ ከዓ ተኸልዐ ክወፅእ ኣነ ካብ ቃል ኣፉ ካብቲ ኣሰሩ ኣየግለስኩን ንቃል ኣፉ ከዓ ካብ መስገበይ ኣብ ሊፀ ሓልዮየ ስለዚ ኢዮብ ንህይወቱ ጽቡቅ ገይሩ ዝፈልጥ ሰብ ሓደ ግዜ ህይወትና መንነትና ምርዳእ መንነትና ምፍላጥ የምልቆና ስለዚ ዝብሎም ዘሎ ኢልዎም ፍላይ ኣብ 27 ከዓ ንዓኻትኩም ቁንዓት ሰባት ይኹን ካብ ምባል እግዚአብሔር ካባ የርሕቆ ረሲእ ሰብ ደኸ ከምዚ ይብል ኣነ ንዓኻትኩም ቁንዓት ይኹም ኢለ ኣይነግርኒ እንዳበለ ይዛረቦም ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ይመስገን ኢዮብ ኣዝዩና ኣምላኽ ዝፈርሕ ቁኑዕ ካብ ኩሉ ክፉእ ከዓ ዝረሓቐ ፍጹም ሰብኣይ እዩ ነይሩ ነገር ግን ሓደ መዓልቲ እግዚአብሔር ፈቲንዎ ነቲ ፈተና ከዓ ብድል ወፂዎ እግዚአብሔር ይመስገን ስለዚ እንታይ ክብል ደለ እግዚአብሔር ኣብ ኩሉ ዘመንና ንዓይና ዓኻትኩምን ሓላዊና እዩ ንምንታይ እንተልኩም ኣነ ንስኻትኩምን ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝረኸብናዮ ናይ ዘለዓለም ምድሓን ኣሎ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ሰብ ብሰብ ኣይመካሒልና ምሽ ነገር ግን ብኡ ሰመርኩ ፍትው ወደይ እዚ እሞ ንዕኡ ስምዕዎ ኢልዎም ስለዚ በትፍቱ ብኢየሱስ ክርስቶስ ዘፍቀረና እግዚአብሔር ኣቦና ስሙ ይባረኽ ስለዚ ንሕና ዝተፈቀርና ሰባት ኢና ሓለዋ ኣምላኽ ከዓ ኣብ ዙርያና ዘሎ እዩ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ መሲልኩም መልአኽ እግዚአብሔር ኣብ ዙርያ እቶም ዝፈርሕዎ ይነብር ካብ ኩሉ ክፉእ ከዓ እንታይ ይገብሮም የናግፎም ከዓ ኢሉ ስለዚ ኣነ ንስኻትኩምን ክፉእ መታን ከይረኽበና ሓደጋ መታን ከይወድቀና እግዚአብሔር ሓላዊና እዩ እግዚአብሔር ክሕልወና ከሎ ከዓ ብቀፅሪ ሓዊ ገይሩ ይቀፂርና ዘሎ ስለዚ ሓደ ሰብ ክርስቲያን ኮይኑ ክማለስ ከሎ ሙሉእ ናይ እግዚአብሔር ሓልዋ ሙሉእ ናይ እግዚአብሔር ፍቅሪ ኣብ ልዕልኡ ዘለዎ እዩ ስለዚ ኣነ ንስኻትኩምን ሓላዊ ኣለና ሓላዊና ከዓ ኣይድቅስን ኣይታኸስን ስለዚ ኢልዎ ንስኻ ደሞ ንኹሉ ጥሪቱ ንዘለዎ ኩሉ ቀፂርካዮ ኣየለኻን ጥሪትኩም ናብራኹም ኩሉ ህይወትኩም ኣብ እግዚአብሔር ፍሉጥ እዩ ክገርመኩም ኣብ ሓለዋ ኣምላኽ ከዓ ቁፁራት ኢና ስለዚ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ንዓይና ዓኻትኩምን ሓላዊና እዩ ሓላዊና ከዓ ኣይድቅስን ኣይታኸስን ሃይላ አንተ ወኸም ይብል ነይሩ ሲሎም አንተ ምስ መጻኹ ንኽብሪ ኣምላኽ ይሁን يعلن نيرومسي نمحارسي مكينة هاريماتو إلومني أنت خويني دا مكينة هاريمات تبصي حتى جن ولا حد يكونن أجازة سالو كوفيلو مالتي إجزابيري مسجن سلازك إجزابيري مسجن كم أوتي جبوكو مكينة هاريمات تختار في سبالو دي إجزابير جن حلاويناي سلازك إجزابيري مسجن أتي زبلو زلو نسخة نعون نزلو وخلون أسير كايو اللخا أمو إركادو أيتل علن كما يكمز قبر خطريني سيد أنا مدفع حنت توصل اللي تخلنا جن حلوة أملاخ سلزلت راح أبزوري أنا أنتي زي قبرنا الراش زي أنا محرتك زابير سلزبز حلنا زابير يمسكن سلزي حلاوينا أيدك أسن أيتقسني نقول حلاو إزل لنا كاله مصحف قدوس أبز فترة بعرف 10 حمشة زلوا كانوا ببومو فلوت قال እግዚአብሔር ይመስገን حلاوي ግን አይተታኸሰን ነትማዕበል ገንሖ ዓብህዳት ኮነለይ ሰላመይ ወንመልአል ድሕሪ ነገር እዚ ቃል እግዚአብሔር ብራእይ ከምዚ ኢሉ ናብ አብርሃም መጽእ አብርሃም አይትፍራህ ዋልታኻ አኔ አስብኻ አዚኽ በዝሕዩ ኢልዎ እግዚአብሔር ይመስገን ድሕሪ እዚ ነገር እዚ ከዓ ቃል እግዚአብሔር ናብ አብርሃም ከምዚ ኢሉ መጽእ አብርሃም አይትፍራህ ዋልታኻ አኔ አስብኻ ከዓ አዚኽ በዝሕ ኢልዎ አብርሃም ካብ እምነት ስለዝጎደለ ይፈርሕ
إذا فصمتي فقري نفرحات تاي تقبر عيلو تبارر عيلو سلازي እግዚአብሔር ይመስገን أبراهام جن بإمنة سلا زي ما لقى فرحات عتيوه فرحاته خا الأزار بعد دمشق خورسني እግዚአብሔር جن كم إيبلن እግዚአብሔር زبالو النا باروحكو خباره خكا النا بزحكو خبزحكا نمدري بزرقها مدحان كم سي إلوه جن كاب إمنة مسجودلكا إذا زبالن الناس حق رمبري أخذ بل إذا زبالن الناس برها أملاك تزاري بني ما لا سب عليك يكون نسي تزاري بياس أملاك مسير نقلق بالجميلكو شو علوه دحرزنا جرزي برأي قال እግዚአብሔር نا بإبراهيم كم زيل مسه أبراهام أي تفرح أنا والتخاء عصبها أزيخ بزحيلوه مالت أنا تزيد له هو أنا والتخاء زبل حسابي والتا هذا نجر سلام مسيو أبا خامتان قدرت كيورد تتكمل له مكلا خلي سلازي እግዚአብሔር زبل زلوا أبراهام أنا والتخاء عصبها أزيخ بزحيو ولا حدا أيتخونيها أي تفرح يزبل زلوا سلازي እግዚአብሔር والتنا سلازخونه سلاي كم دللا يكون صوتلنا أيكلني والتان تاي مكلا خلي إمالة እግዚአብሔር يمسجن سلازي እግዚአብሔር والتها خون كله أحسبه داويت بزح جزيه سلا እግዚአብሔር كزارب كله እግዚአብሔር صقعين عردين زو كل عملاخي والتاين يبلو لعل زبل أمباي من ناقفيه يبلو مالة እግዚአብሔር يمسجن سلازي እግዚአብሔር يمسجن كاب فرحي زحلونا كاب دنقاس كاب ليت زور ورسمبر زحلونا እግዚአብሔር أملاخنا نسهياوي سلازي እግዚአብሔር يمسجن حزب أملاخ عرف فينا أن منبر الله حدا هيوت نسي نمنتهي انت لكم እግዚአብሔር حلاوينا سلازخوني سلازي እግዚአብሔር يمسجن أي تفرح والتها أنا عصبها أزيو كبزحيلو مبزح زركب أب حلوة زلوا إخبرمكم نيوبسي نسخادو نزلوا كله حصير كايو أيلا خانيلو أبتس تحصر نجر كم دللا يتصل أنسل زيت صوت كبزح كفر بجدي حصور زي بلغن مراجع يزخون زرخبة إنت عايز قبره زقمت تو እግዚአብሔር ቃል كزارو كله ندك إسرائيلكم إلوه أنا سي صبق تخل ويني جري أب كربا ويني زرع كيلو بق زبيب كفري إلى أن تصبح وغلق نتاجرو مسيس فري أفري كم تعنس قبر كله نتي وينسي من كقبر اللي خل أمنو أريو نتخربا كله خعيتيو أصبق يو خسكيسيو زبيب كفرنا تصبح وغن مسيس كوينو بلو أتوينا يزقبرو خريقكم حاصرون تاخو قبره كقنطو تعيلو شعوما على خبتي كخوني كروك صينيلو سلازي حاصر أبزلوه كبابا أبزلوه نا እግዚአብሔር حلوة الله أبوه أفرله سلازي እግዚአብሔር يمسجن እግዚአብሔር متان كنفري فرناون نبارك خون حدا أبتي محبورو زقبرو حلوة أملاخ محبارو كم دلايهم كيس أوتلا أجاننتي محبارو كم دلاي سب كيتخون እግዚአብሔር حلاوي نتام أبلع لبيتو زلاقوس ولا خمن طلعوا مخلي እግዚአብሔር لكن حدا إثيوبيا ومسكرنة يسمعني ري أبدي زبهال محمد مسلم سي نبيت خريستيانس كفرس كأتو بقى 10 سب كنا خنا فرس دخلنا أمن قدي دينغات بقى 5 نقبرنا حجي بزغنا أتينا بزي أتينا نتا تشرشي كنت فاينا ندبل كله إذا غبهال زي كأل سيف إذا حاز سبعي أبزق إد ما يتطاو مسبله نقول لا ناس زحردنا يمسيلني لك أبقى مسبوركو أيري أي سمع ما يكون ولا ليلو أنا كن شعوز مثلا نسي نقول لا ناس بسيف غيره بقى قرص زبلنا يمسيلني له حجي እግዚአብሔር نبيته يحلواي نمنتاي كم دل يوم كي قبرو نتبدو مستعدقة حزبي እግዚአብሔር نهزبو حلاوي እግዚአብሔር يمسجن مصحف قدوس كزارب كله ندك إسرائيل እግዚአብሔር كدحنهم مسمصه اثناي موت ملأخ ندك إسرائيل متان كي رخبهم أبتلدات انتاي قبر يلوه دم بلعلي بيمان بسقام قبر له اثناي موت ملأخ مسيو أبدك إسرائيل أي لا قصن يلوه
نتدمري أنت خجبري كحل فيلوه سلازي إجزابير يمسكن حدا إجزابير بق أنا نمحلاوسي عاب نجار جلس كجبر أيديو نجار مكم نيش أي نجار ما حتى منفس كردس ولا تغيير الكاسي ودي كله كابير سيد أنا عملت كله إجزابير يمسكن سلازي إجزابير نهزبو حلاوي متحف قدوس أب مزمور داويت معثين إسران حدنا اللوك على أملاح كلها نفلته نتي حسب مرجود كون لنا متان أعنتي ناب أخران الله رديئتي كابي يزمت أني رديئتي سي كابت سماين مدرن زجبري إجزابير يزمت أني نسو نأجرها أي سنة خلن حلاويها أي تخسني إلو سلازي إجزابير يمسكن داوي زوزلو أعنتي نابخران على علكو رديئتي سي كابي يزمت أنزلو رديئتي كابت سماين مدرن زجبري إجزابير إلو مالت داويت مسجنقو مسأببو قال حجز مسدليسي نابخران عنت العلو أنت زغستو زبها الحوي أنت علوه باك أنوغسيو ناب نوغس فلسطين بلوه ناب نوغس قلب بلوه هاديمو أبو عقب يخيرمو تقلال لها أتخقبرو زي كلو كعقبو زي كلو داويد بزاب عتزي على لما لسهم كعيفدحوه مبوا اسكبل نابزي أنك أخير داويد أكستوري إنا يخايلن كأنا سألي نقروه أوه كاب نابسب موكال ناب إجزابير معق أبي حيشيلو أنتي نابخران مالت نابتم نجستات يلعلال له رديئتي سي كابي يزمت أنزله رديئتي كابت سماين مدرن زفت أري إجزابير يلو سلازي نسو نأجرها أي سنخلن حلاويها أي تخسني إنه أتن إسرائيل زحلو أي تخسن أي دقسني إجزابير حلاويها إيو إجزابير أبيمانيتي إركا تسلال إيو صحاي بمعالتي ورحون بليتي أي كوق عكان إيو إجزابير كاب إكا يزبلك حلوكا نفسك حلوعي إجزابير كاب حج نزل علم موصع كان مقتاو كان كحلو إيو إجزابير يمسكن سلازي إجزابير يمسكن داويد تسفع زقبرهم سبات نيرهم مئمي يحلوني يخونو يناقفوني يخونو إلو نابقهم هادي مستعقهم سبات نيرهم نساتهم قد انتا خقبروا أي كعالون نرؤسهم مكوا كحلو أي كؤلنهم سبسي كحلواني إلا أن حسبوا سب نرؤسون حلاو يرلي سلازي نابزهم نقستات ازيهم بقى عنتي نابخران على عالكو رديئتي كابيز متزلو رديئتي كابت سماين مدرن زفت أري إجزابيريو نسونا أقاركا أي سنة خلان حلاويها أي دقسن أي تخسني أتن إسرائيل زحلو أي دقسني لما على إجزابيري مسكن سلازي إسرائيل زبها الهزبي أملكو تاو حلاو أملاخ زنبري حلاوي أم زي دقسيو حلاوي أم زي تخسيو أما صحاف قدوس ترعاري هم دك إسرائيل كما تخلوا بأمي العلان يرنا من يخاطب له كنت أنقلنا بأمسيو بلعام نتهزبي بمرقم كتفو نتهزبي بمرقم زحزح كبلة العيلو إجزاب يرقن نتمرقم نابرخة لويتوه كرقم عافو مسكفته إجزاب يركا أنا تعافو نابرخة لويتوه شعو إلو إجزاب ير ود سبا يكونن إجزاب يركا كم سبا يكون نتزبولس أي قبرندو نتستزارو بخ أي فتسمندو نسو خي تعاس ود سبا يكونن نسو باريخيو أنا خا كرقم أي كإلني إلو سمع إلو أنا إلو كترقم اللي أتسوي عكا نسخاقن مماليس كانت تقبرو مالها تمرقو مالها أنا نجيرك إلو كما تسوق الله عاد حزون اتعاملها عفيزق متنبر نسخاز لها قبر لكم كنيرو سلازيك زعبير كان حزبو بمرقم كانت على ببرختي موصونيرو زعبير يمسكن نمنتاي حلاويهم سلا زي دقس اما اوتا اسرائيل يكبر يلو بقى املاحو اما كل يلو نسو بقى 5 دقيقه ستشدن انبسا يلو بطعمي زفرح يلو نسرائيل كترقم اي كالن يلو سلازيك زعبير يمسكن إسرائيل زبها الحزبي
ንስኳ አንተ ደቀሰ ሓላው ይግን እንታይ ይገብርኒ ኣይድቅስን ኣይታኸስን ኢኻ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ ከም ኢሉ ምሽ ብዛዕባ መን ኢኻ ትብሎ እዚ ያዕቆብ ነተነንስቱ ሒዙ ንደቁ ሒዙ ካብ ላባን ሃዲሙ ምስ ወፀ ላባን ከይደ ከርኩቦ ንዑን ዘለዎ ኩሉን ከዓ ክመልስ ይሉ ክብገስ ምስ መፀ እግዚአብሔር ኣብ መንገዲ ንላባን ተረኺብዎ ንያዕቆብ ባርያይ ኩፉእ ኮነ ጽቡቕ ኮነ ብትዛረቦ መዓልቲ ዋይ ቫቮ ኢልኻ ኢልዎ ኢሉ ስለዚህ እግዚአብሔር ይመስገን ቅርብ ከይትብሎ ኢልዎ ሽዑ ያዕቆብ ኢልዎ ኣምላኽ ኣቦኻ ኣብ መንገዲ ተረኺቡኒ ድላይ ከም ዝገብረካ ትፈልጥ ነርካ ኢኻ ኣምላኽ ግን ንዓኻ ወላ ሓንቲ ከይገብረካ ሎሙለይቲ ብሕልሚ ተዛሪቡኒ ግን ንምንታይ ተነን ደቀይ በቃ ክስዕመንሲ ዘይገደፍካኒ ኢልዎ ሓቅኻ عدمي يملو لا بالك أنا جاءت سعمي لمس مسألة عملية كاتو سخني لو سلازي إجزابير يمسكن إجزابير بلايتي نهزبو يحلوه بقطري نهزبو يحلوه نحنا أنت حلنا حلوانا نشتاء لكن نحن حلو ندلينا إجزابير جن كابانا نلعلي يحلوه نقرأتنا نحن حلو ندلينا إجزابير جن كابانا نلعلي تجبري حلاوي إجزابير يمسكن مصحف قدوس أب زكرياس معرف كلته بزكرياس معرف كلته أربعة حمشن زلون تايبل نسخة أوجيه نزجوبز زي يرسالم سبان إنسان أماكل سلزبزحه كم زي مكابي زلا كتما كتنبريا إجزابيرون أنا أبزوري أمكابي حوي كون الله أماكلاون نخبري خونيه يبلع الله إلكا نقرّو إلوه. سلازك زعبير مسجن زنجي معك أنا حزو نيرسالم كعكنا يجوي هنيرو. نتمل أخش عن تايلوه قوي نزمن سايت زاربه. نيرسالم تاي تكبره أي تعكنا أي تسفره. يرسالم إنسان كبتان أما كلا سلاز بزحه مكاوب يا خمزي بالله كتم أخ جبرعه. نجرجن أنا أبزوري أكثر حوي كون الله. أبزوري نخبري خوني إلو. سلازك زعبيري مسجن أبتناي قدم زمن حنتي هاجر نختم أنت أتقبروا مسيلكم. بقصري أنت أتقبروا تقصروا. حلوة أتقبروا له. أبى أتدري تاتنا برمالتي. زعبير جن سلاز زبزح قوم. سلاز زبزحو حجي نايسقى قصر عيد اليومني أنا بعلي قصر حوي كون اللومي. أبزوري أنك أنا نخبري كون اللومي إلو. سلازك زعبير مسجن زعبير أبزوري يرسالم قصر حوي كون يلو. أباين أبغاتكم إنك زعبير قصر حوي. توم نايك أدم زمانات نجستات تداريهم من عملت بزعبة ياريكو هنروح لنا. ياريكو بسنكي دك إسرائيل تعزيان تشوق جيران نبرتيبل. زجرم كوي. أتوم سبات أملاخ يملس بك أبو خبري. دمسي نايدك إسرائيل مسمع عطرحسي حجي كبر عنائمه كحردنا إمه ولا حدا مملت يبلنا إذا هزب زيهم ورا سمعنا لنا إلهم تشبيرهم تاجرهم نياريكو مشجوري عن فينستر عن قال عن عصيما ولا حدا سب زوات إنزاتنا أين براني بل عصيما ترى أيوة بعد ياسوها أتوها كلها شجوري لا مأتوية بالله أما مأتو أنت سيدنا الله ستجزع بيرتاح نجبرنا إلوه ده عند حنا ياريكو تأتوا أنا خنقركم إلوه هو تبلهم سي نما عالت حساب ندازوركم تأكبروا ندا مسجونكم تأكبروا زروا هذا ما عالت زرو كلا عاي ما عالت زرو أبشوا عاي ما عالت بعلات صح كتب لانو سلازي بسنكي دك إسرائيل ممسوم ياريكو تعاسيان تشوقيران نبرت أبزمنا سنبد يخون إفرام كزارب كلش سنبد يخون نبري نبعلات مسام لخجنا موت إلنا جزابير قال إفرام تزاريبو مالت سنبد في التربكة بعلات كمل لخ مسجمر جنا موت إلو سلازي جزابير مسجن دك إسرائيل كم أصهلو رهابة منزرع مسام عتام تايلا بزعبهم بزعبا أملاكهم أمات أصعهم
نتوم نجستات عم قد زلوا زجبركم سمعنا أكيد ماهم نفس البهلاي ترغفنان ما خيخنا عنا እግዚአብሔር አምላክኩም ንሱ ኣብ ሰማይ አምላክ ኣብ ምድሪ አምላክ ከም ዝኾነ ፈሊጥና ኢና ኢላቶም ስለዚህ እዛ ምድሪ ንዓኹም ኣሕሊፉ ሂብኩም ከማ ኣና ጋን ስራሕ ገርምኩም እታ ኢያሱ ዝበላውን ንሳዕ ኢሉ ኢያሱ ተዛሪቦም እዚኦም ንዓና እንጀራና እሜ ነታ ምድሪ ከዓ ንኽእላ ንወርሳ ኢና እቲ ዘጽለሎም አምላኾን ከዓ ካብኦም እንታይ ገይሩ ርሒቁ ኢልዎም ስለዚህ እግዚአብሔር ይመስገን ኣብ ዘመንኩም እግዚአብሔር ኃይሉ ይግለጽ ኣብዚ ቀረብናዮ ዘበለ ምኽፋት ክኸውን ኣብዚ ቀረብናዮ ዘበለ ምሽባር ክኸውን ናትና ድምጽሲ ኣብ ወይም ኣመንት ከኣመጽዮን ክበሃል ኮሎስ ዝኾነ ነገር ክኸውን ኣነ ቀደም ብዙሕ ጴንጠ ብዙሕ ኣይፈልጥን ነይረ ማለትሲ ወላ በቃ ካብ ኤርትራ ጽቡቅ ገይረስ ጋብ ዝወጽስ መዝሙር ገለ ሰሚዕ ይፈልጥኒ ጴንጠ ዝባሃልኩም ዘለው ጥራሕ እንተ ዘይኮይን እምበር እስታይ ኮንኩም ሕጂ ሽዑ ካንታይ እዮም ዝብሎም መንፈስ እቶም መንፈስ ከም ኣኹሉን ዝበልዑ ዘለው ኮይኑ ክስማዓኒ ሓንቲ እቶም መንፈስ ክብሉ ከለው እታ ዘረባስ ኣብ ውሽጢ ኣይተኣትወኒ በቃ ገለ ጋንንት ነይሩኒ ማለት እኮ ይፍሉጥ ሲዝፈርሕ መሻሎ ሰብሲ ከምኡ ክፈርሕ ኣይክእልኒ እቶም መንፈስ ጥራሕ ምስ በሉስ እንታይ ዳኣሉ በቃ ብጣዕሚ ይፈርህ ነይረ ማለት ስለዚ ድምፅና ክስማዕ ከሎሲ ሰንበድ ክኸውን እቶም ብምልኦም ነገስታት ኢያሱ ነቲ ህዝብ መሪሕዎ እንዳመጽ ኸሎ ጊብዓናውያን ነው ከልኦም ተቀቢሎሞ ብተንኮል መጽዮሞ እዛ ጉዳይ ኣይንኽእላኒና እግዚአብሔር እንዳተዋገአ እዩ ስለዚ ንሕና ምኽርጥ አይና ክንመክር ዘለና እንታይ ንግበር ንሕና ባሮትካ ካብ ርሑቕ ዝመጻና ኢና ንዓኹም ክንሪኣኩም ኢድና ክንበኩም ምሳኹም ሰላም ክንገብርና መጽኢና ዘለና ስለዚ እግዚአብሔር አምላክ ካይልካ በጃኻ ምሕረት ግበረልና ኢሎም ንሕና ካብ ርሑቕ ዝመጻና ኢና እቶም ካልኦት ነገስታት ግን ብምልኦም ታገይርዎሚ ኢያሱ 31 ነገስታት ስዒርዎሚ ማለት እግዚአብሔር ይመስገን እዚኦም ጥራሕም ታገይሮሞ ኣላጊጾምሉ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ኣብ ዙርያና ቀጽሪ ሓዊ ክኸውን እግዚአብሔር ጓሳይና ክኸውን እግዚአብሔር ሓላዊና ክኸውን እግዚአብሔር ፈቃዱ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኢሉ እግዚአብሔር ይመስገን ነታ ከተማ ኣይትቕጸራ ነታ ከተማ ኣይትስፈራ ኣነ ኣብ ዙርያ ቀጽሪ ሓዊ ክኾነላኤ ኣብ ማእከላ ከዓ ንኽብሪ ክኸውን ኢልዎም እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣባይን ኣባኻትኩምን ስለ ኢየሩሳሌም ኣይኮንና ንዛረብ ዘለና ኣባይን ኣባኻትኩምን ንሕና ክንሪኦ ዘይንኽእል ሰባት ከስተውዕልዎ ዘይክእሉ መናፍስቲ ዝርእዎ ናይ ጸልማት ሓይልታት ዝርእዎ ቀጽሪ ሓውሎ ንዑ ሓሊፉ ከዓ እንታይ ዝገብር የለን ማለት እዩ ስትንክፈና የለን እግዚአብሔር ይመስገን መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎስ እንታይ ኢሉ መሲልኩም ኣብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1 فقد حمشته كم زتبل نسخاتكم بحيل أملاخ بأمنت نتبدأ حراي زمن كجهاد زلوا التدالو مدحن تحليهم الله ميلو سلازي بلا مالو نسخاتكم بحيل أملاخ بأمنت نتبدأ حر زمن كجلا زلوا مدحن بحيل أملاخ تاجركم اللهم تحليهم الله ميلو سلازي እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር በትዳር حراي زمن تجلس መንግስት ላቶ ነዛ መንግስት እዚኣ ወረስታ መታን ክንከውን ኣብዛ መንግስት እዚኣ ተኻፈልት ክንከውን መታን በእምነት በኃይል አምላክ ነቲ በዳሕራይ ዘመን ዝግለጽ ምድሓን ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ተሐልኹም ኣለኹም ይብለና ስለዚህ ኣነ ንስኻትኩም ኣብ ሓለዋ አምላክ እንነብር ዘለና ሰባቲና መጽሐፍ ቅዱስ ካለ ጴጥሮስ ከም ኢልሎ ንስኻትኩም ቀደም ከም ተበራራ አባጊዕ ነርኩም ሕጂ ግን ናብቲ ሓላው ነፍሳትኩምን ጓሳኹምን ኢየሱስ ክርስቶስ ተመልስኩም ኣለኹም ይብለና ቀደም ከመይ ኢኹም ነርኩም ከም ተበራራ አባጊዕ ሓላዊ ከም ዘይብለን فح كم زبلا نيركم حجين ناتحلاو نفساتكمن زخونه يسوع كريستوس تاجركم اللهم تملسكم اللهم يبلنا سلازي نحنا حلاو زي بلهم غواسا زي بلهم ايكونان እግዚአብሔር ይመስገን سلازي حلاوينا خانتا يغبرني ايدقسني يلو ايتاخسني خا مصحف ቅዱስ ኣብ ማሕበር غواسوت ይብሎ ይሉ ቶም غواسوت ግን እንታይ ይገብሩ የመ ይድቅስ እዮም እቲ ዘይድቅስ ሓለቃ ጓሶት ዝባል ካሎ እግዚአብሔር ይመስገን
ስለዚህ እግዚአብሔር ይመስገን አነ ንሳትኩምን ሓልዋ አምላኽ ዘለና ኢና እግዚአብሔር ይመስገን ናይ መወዳእታ ጥቕሰይ ኩላትና ንፈልጦ ቃል እግዚአብሔር ይመስገን ኣብ መዝሙር ዳዊት 91 ዘሎ ካብ ቁጽሪ 1 ይሸከም ብበልኩም እየ ነታ ሓሳብ መታ እንከራጉደለ ኣብ ጸግዒ ትልዑል ዝሓድር ኣብ ጽላል እቲ ኩሉ ዝኽእል ይነብር እግዚአብሔር ጸግዐይን ዕርደይን ዝውከሎ ኣምላኸይን እዩ እብሎ ኣለኹ ካብ መጻወድያ ሃዳናይ ካብቲ ዘጥፍእ ፌራ ከናግፈካ እሞ ብግልግልኡ ከጎልብበካ ኣብ ትሕቲ ኣኽናፉ ኸዓ መጸግዒ ክትረክብ ኢኻ ሓቁን ዋልታን ጸግዒ እዩ ካብ ሰንበድ ለይቲ ካብቲ መዓልቲ ዝውርወር ፍላጻ ካብቲ ብለይቲ ዝኸይድ ፌራ ብቐትሪ ዘባድም ሕማም ኣይክትፈርህን ኢኻ ኣብ ጥቓኻ ሽሕ ኣብ የማንካ እልፊ ክወድቁ እዮም ኣብኻ ግና ኣይክበጽሕን እዩ ብዕንትኻ ጥራይ ክትሪኦ ኢኻ ረሲኣን ዝረኽብዎም ማስጣ ክትርኢ ኢኻ ጎይታይ ንስኻ መዕቆብየይ ኢኻ ኢልካ ኢኻ እሞ ንልዑል መጸጊዕኻ ስለ ዝገበርካዮ እከይ ዘበለ ኣይክረኽበካን ስቓይ ኣብ ድንኳንካ ኣይክቐርብን እዩ ኣብ ኩሉ መንገድኻ ክሕልውኻ ንመላእኽቱ ክእዘልካ እዩ እሞ እግርኻ ብእምኒ ኣይክትዕንቀፍ ከይትዕንቀፍሲ ኣብ ልዕሊ ኣእዳዎም ክጸሩኻ እዮም ኣብ ልዕሊ ተመንን ኣብ ልዕሊ ኣንበሳን ተመንን ክትከይድ ሽተን ኣንበሳን ገበልን ክትረግጽ ኢኻ ኣብ ኣጥቢቑ ስለ ዘፍቀረኒ ከናግፎ ንስመይ ስለ ዘፍቀረ ዝፈለጦ ከልዕሎ ክጽዋዓኒ ኣነ እውን ክምልሰሉ ብጸበባ ምስኡ ክኸውን ከናግፎውን ከኽብሮን እየ ነዊሕ ዕድመ ከጽግቦ መድሓነይ እውን ከርእዮ እየ ኣሜን ነዊሕ ዕድመ ከጽግቦ መድሓነይ እውን ከርእዮ እየ ንመን ነታ ኣብ ጸግዒ ትልዑል ዝሓድር ነታ ኣብ ጽላል እቲ ኩሉ ኸዓ ዝኽእል ዝነብር እግዚአብሔር ይመስገን ለዚ ዳዊት ኢሉ ኣብ ጸግዒ ትልዑል ዝሓድር ኣብ ጽላል እቲ ኩሉ ዝኽእል ከዓ ይነብር ንእግዚአብሔር ጸግዐይን ዕርደይን ዝውከሎ ኣምላኸይን ይብሎ ኣለኹ ኢሉ ዝገርመኩም እዩ ኣብ ጸግዒ ትልዑል ዝሓድር ማለት ሓንቲ ለይቲ ምስ እግዚአብሔር ተጸጊዕና ንጽባሐይቱ ከም ድላይትና ዘው እንብለሉ ግድያ ኣይኮነን ኣብ ጸግዒ ትልዑል ዝሓድር ክብል ከሎ ምሕዳር ማለት ዘቋርጽ ምስ እግዚአብሔር ሕብረት ዘለዎ ማለት እዩ ኣብ ጸግዒ ትልዑል ይሓድር እዩ ሓደ ነገር እንተደኣ ነዊሕ ገይሩ እዩ ዘመን ኣቁፂሩ እንተ ኣብኡ ዝሓደረ ይገለት ብሎ ተረዲካኒ ስለዚ ሰብዚ ኣብ ጸግዒ ትልዑል ዝሓድር ኣብ ጽላል እቲ ኩሉ ዝኽእል ከዓ እንታይ ዝገብር እዩ ዝነብር እዩ ንእግዚአብሔር ጸግዐይን ዕርደይን ዝውከሎ ኣምላኸይን እዩ ኢልዎ እዩ ከዓ ሽዑ ካብ መጻወድያ ሃዳናይ ካብ መፈንጠራ ከዓ እንታይ ክገብረካ እዩ ከናግፈካ እዩ ኢልዎ ኣበይ ኢና ንሓድር ዘለና ኣብ ጎይታ ምሕዳር ይኹነልና ንሓንቲ መዓልቲ ሃሌሉያ ሃሌሉያ ኢልካ ዘይኮነስ ጽባሕ ከዓ ትደግሞ ድሕሪ ጽባሕ ከዓ ትደግሞ ኣብኡ ዝተሰረተ ሰብ እዩ ሰብዚ ስለዚ ሰብዚ ኣብ ጸግዒ ትልዑል ዝሓድር ኣብ ጽላል እቲ ኩሉ ዝኽእል ከዓ ዝነብር ንእግዚአብሔር ከዓ ጸግዐይን ዕርደይን ዝውከሎ ኣምላኸይን ኢሉ ተወኪልዎ እዩ ስለዚ ካብ ዝተፈላለዩ መጻወድያታት ካብ ዝተፈላለዩ ፈራታት ካብ ዝተፈላለዩ በቃ ብየማንካ ኣሻሕ ብጸጋምካ እልፍ ክወድቅዮም ኣብኻ ግን እንታይ ይገብርኒ ኣይክበጽሕኒ ተበልካይሲ ንመላእኽቱ ክሕልውኻ ዝተኽገብረልካ እዩ ክእዘልካ እዩ ስለዚ እግዚአብሔር ይመስገን ምስ ኣምላኽ ምሕዳር ይኹነልና መጽሓፍ ቅዱስ ዋላ ዳዊት ከም ኢሉ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 15 ኣብ ከረን እቲ ልዑል ዝሓድር መን እዩ ኢሉ እቱ ንብጻዩ ዘይሓሚ ክፉእ እንተኾይኑስ እንተመሓልሉ እኳ ክልውጦ ዘይደሊ ኢሉ ይዛረብ ማለት እዩ ስለዚ እዚ ምሕዳር ዝበሃል ምስ እግዚአብሔር ዘይቋርጽ ሕብረት ክህልወካ ከሎ እዩ ሓደ መዓልቲ ጎይታ ኢልና ተቐቢልና ኣለና ናይ እግዚአብሔር ማሕተም ተቐቢልና ኣለና ናይ እግዚአብሔር ሰላም ተቐቢልና ኣለና ዘይቋርጽ እንተኾይኑ ግን ተውክልትና መሊሱ እንዳበርትዐ ኣንበሳን ተመንን ክትረግጽ ኢኻ ይብል ማለት እግዚአብሔር ይመስገን ኣብ ልዕሊ ኩሎም ሓይሊ ጸላእትኻ ይተረፈ እንታይ ዝገብረካ ዘሰልጥነካ መጽሓፍ ቅዱስ ኣብ ራእይ ዮሐንስ ከምዚ ኢሉ ተዛሪቡሎ ነቲ ዝስዕርሲ ኣነ ከሰልጡነ በትሪ ሓጺን ክህቦ ንሱ ከዓ ክጓስዮም ብበትሪ ሓጺን ገይሩ ተኸገብሮም ክጓስዮም ኢሉ እዚ ዝስዕር ሰብ እንታይ ዝኾነ እንተ ደኣ ኢልኩም ልክዕ ብኢየሱስ ክርስቶስ ዝረኸብናዮ ስዕረት ኣሎ
قنعو أطبقوا زحصي أبو بزح جزية سعر يلو مالنتهم نايتهم محبر سلازي نتسعر خمس خجبرة أبتي مأكل محبر نايتا عندي خجبرة ببتر حتسين جورنا هزاب كواسيون كا كسلطنا إيه بالمالتي زابير مسكين سلازي سب بزي مقراص مسك زابير أنت داك حدر جميرو أتنات حبرت ككافل تدا جميرو شو أنت عايز قبر مسيلكم أبلعلي نايت سألمات حيلتات كسلطني زجمر ننافسو خوينوس نخالقت مدحاني خون مالتي سلازي زابير مسكن إلو أبس أقعت الأول زحدر أبس لالت كل زخيل ينبر نجزابير تقعين عردين زوكل أملاخيني يبلو اللخو إلو كم يبلو بقى أفو خفيدو إجزابير نسخان عي تقعي عردي زوكلك أملاخي إخا يبلوك اللخو كم فيس قبر بقى أكيد ما أملاخي إمن مالتي إجزابير مسكن إلو شعو كاب مسأوديا هداناي كاب زت فيرا كناق فكا إمو بقلو كقول ببكا أبتحتي سلال أخنافو أمس أقعي كتركبي خائلو سلازيك زابير مسكن محداري هنا الله مسك زابير زي قارص حبرت زي قارص نهلونا أملاخ كن الله محمد زابير مسكن كاب بقى كريستناسي كاب زربا زحلفي أقرمكم هلونا أملاخ كتلمد شتى أملاخ كتلمد نك زابير بقى من ملاس مصحف قدس منفس أملاخ كأب جنة إيدن يمالس نبرة يبلنا نك زابير قال سلازيك زابير مسكن زابير انتايناي حلاوينا زابير مسكن سلازي لو ما أنتي ككافلكم زلوا حساب نساء زابير حلاويناي سلازي كاين سج كاين تأرات بزخون نجر كاين فرح حكمتنا يا إبراهيم زابير والتانا زابير مسكن زابير يبارككم هاليلويا